وشت کن مڑا داریں چاروں کا گوشداروں کا ہر کجائے وجد شادان بات ہے مرچی مات کے گاں واجہ حاجی محمد رحیم گورا کہ واجہ بلاہیں یک مزن شاعر زانتکار عالم قرآن بعض مہربان انسان پا بلوچ راجہ آئی بازیں پربند لچے بستہ اولی پربندہ ماگوشیں واجہ تگران نامہ کہ واجہ بستہ آہی ہمارا بکشی جی وجہ یا رب شکر تی بادشاہیہ او نیز دگر شکی تی الہیہ او روز و بخشے تو مور ماہیہ او یہ جگہ مخلوق جماعیہ او یہ جگہ مخلوق جماعیہ او مارا رد چا درائیہ او سے شیطان مکر کفر سیاہیہ او مشرکی کردار و تباہیہ او یہ جگہ ہر قسم برائیہ جی بادشاہ وسفان پہلوان میرین او وشانتی الہان و سکن شیرین جی مرچی بنا اومان دہی دیرین جی بوئی آتار و مسک و انبیرین جی نشتگان اودا میں پتو پیرین جی باغین تگران یاد منا نیرم او چمگو جوئی دائما کیرم او روگنی گونگین سلسلہ تیرم او موسم حامین دل میرم جی کامبا چا برنجو گلہا کیرم او صاحب میراسن شدہ نیرم کاچرو زید لائق سیرم بوزگر منتاف ساگوران ویرم پاچنش مستن گورگو کنڈین شانگیش گونم چاور گونڈین بعد چا زہرہ جہل بیگاہا بوزگر کائن چا چراغ جاہا ذاتگ کائن گنگر شیران بانکش ہیران و تگان زیران ونڈکن چوگن چیلے کو لوپام وکشی بیران پر تچک روپام جی وجہ وکشی بیران پر تچک روپام وکشی بانگوان ہنزک کروپام تو گشے بمب راکٹ ٹوپام جی وحد بے وحدہ گرگید مہمان او برجاہیں لوگ صاحب ایمان جی ہاں مجھ کو تک ربا ناو شیر و نان جان پدم صحبہ روچ ہولانچا او روگنی کہہ گندوگ شیلانچا بلے دل منی شور گفتگ حیالانی او یاد منا کھانا پیشی مردانی او پاگ و لانگ بند و برہ کتارانی جی سیر و گردش کوہ و کورانی ماہرین گرد سیر شکارانی بینگو کوہ پاچن تلارانی وحد و موسم و سر زمستانی وشکیں ہنگ و دریپک مستانی وشتن پیشی دور بروچانی جی وجہ مولا تو پیشی کے سوان ویلکن او انگین دنیا ہے برو سیر کن جی ظالم مردی گونگو تو گورزا او میں آپی کے کوری بانک کو تک بورزا او دل سرباری میں سرا مبتا او میں درہیں ملک کوری دل گفتا او جزمان کے بات و تالیہن کفتا جان من لدانا کچوں بھی تگرانا او رحمت اللہ ہے بانچا آگمانا او خوشتگان چمک چا بھونک کھانا جی گی مرک دوتا روگنیانا او شاکنے کینی کپتان پوشتا او امریکی کودا دیروتی شوشتا او نام مدن شہرہ کوٹگی کشتا او نیت نشان برنجے پراو سنگپتا او اگین پکے ہوپا ہر کجا گپتا او کپتگان ناب اللد شرپان او مرتگان جورانی کشو ڈیلان جی نورو کے لدو بگو کولان تو گشے مانداشتا گرین تگران کسی پا دیدارا نکا اومن جان پنچمی سالیں ہور سرا گاریں مرتگان مردانی رمگ ہاریں آگتا راہو گردن شیشاریں بوز گلے واجہ لاپا وامداریں بس کندو مولا بزکاریں مرحمتان ربیگان امیدواریں تحقیق ہندی مور میں واریں اشد و دیما چون بیدواریں جی وجہ عرض کا مولا گن خدا وندہ او گن بادشاہا مالک زندہ او باریان ترین شمع زندہ سبز و آباد کم کور و آبندہ رب عرض کا مولا گن مزن شانہ گن بادشاہا رب الرحمانہ تو میں سرا دیر کن شیر شیطانہ زیادہ ہن ڈکالے گم و گرانہ پیشگین دوران بیار پتگرانہ جی وجہ مہربانی وجہ اللہ تعالیٰ سلامت بکاں بعض وشیں لچے کہ تگران بارو وش مگوش چیا کہ تگران ہما ہندیں کہ ہر کجا نامدار ہیں اور تگران رندانی جاگہیں
سلامت بات ہے او تگران ہنو بزام بے وارثے جی وجہ ہنچو کہ شما گوشت کہ کورو او کچے گو شہرو آبند درو یلوان تو ما در پدرے سلامت بات ہے نوجہ